بسم اللہ الرحمن الرحیم۔ پروگرام اڄ دے سچ دے نال تہاݙا میزبان ملک فیض بھلر تے اعظم جکھڑ تہاݙی خدمت وچ حاضر ہن۔ تے پروگرام دا آغاز اللہ دے پاک ناں نال شروع کریندے، جیندے قبضۂ قدرت وچ دنیا، دھرتی، کائنات دی جان ہے۔ تے درود پاک محمد مصطفیٰ خاتم النبیین صلی اللہ علیہ وسلم تے اوندی آل تے۔ ملک صاحب، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ شکر اللہ۔ سب خیر خیریت ہے؟ ݙینہہ خیر خیریت نال گزر ڳئے سئیں؟ الحمدللہ۔ جی ہاں، ہݨ تاں دھپاں ہی ݙاڈھیاں نکلدیاں پئین سئیں۔ ہݨ جیڑھا نا او پتالا، جیویں آہدے نا، پتالا پٹیندے خون دے وچ، جیڑھے نا شاید جیڑھی دھپ لڳدی تے خون بھڄدے نا، تاں پتالا جیڑھا نا ہݨ پٹیندے تے تھوڑی تھوڑی چھاں دی وی جیڑھے نا ضرورت محسوس تھیندی ہے پئی ہے۔ اوندے نال نال ساݙے کاشتکار حضرات جیڑھے بدلدے موسم دے نال اپݨے فصلات دا وی خیال کرن۔ انہاں دی جیڑھی جیڑھی ضروریات ہے، اوکوں مدنظر رکھدے ہوئے، اوندا خیال کردے ہوئے، ایویں اپݨے مال مویشی ہن پئے، او وی ایویں انہاں دا وی خیال کرن۔ پسینہ پسینہ آیا کھڑا ہوندا تاں مال کوں ٻاہر کڈھسن۔ ایویں اساں اے اپݨا ناظرین کوں وی آکھوں کہ بچیاں دا خیال کرن، تے بسترے دے وچ ہوندن، سویر نال جے ایویں چپ کر کے سپیڈ مار کے ٻاہر نکلے تاں او رضائی چوں جیڑھے تے صاف ظاہر ہے، تھوڑی تبدیلی جو آ ڳئی ہے۔ موسمی بیماریاں، جی، جی، اوندے توں حفاظتی اقدامات نال بندہ جلدی بچ ویندا ہے اور اوں موسم دے مطابق اپݨے آپ کوں ڈھالے، تاکہ انہاں موسمی بیماریاں توں اپݨے آپ کوں محفوظ رکھن، فصلات کوں محفوظ رکھن اور اپݨے قیمتی مویشی کوں محفوظ رکھن۔ جی۔ اچھا ملک صاحب، اڄ پروگرام دا جیڑھا آغاز کریسوں، اساں چوک اعظم توں ہی ڳالھ کریسوں، کیونکہ چوک اعظم وی ساݙے لیے دا ہک وݙا شہر ہے اور کافی اتھاں آبادی ہے، اور چوک اعظم تے تہاکوں تقریباً ہر ضلع دا جیڑھا ہے بندہ رہائش پذیر اتھاں تہاکوں ملسی، نظر آسی، کیونکہ لوگ جیڑھے نا ہر ضلع دے لوگ تقریباً اتھاں جیڑھے نا مقصد رہائش پذیر ہن، کرائے تے کوئی مکان گھدی پئن، کوئی اپݨا گھدی پئن، جیویں وی ہن، تاں اتھاں کافی جیڑھے نا او آبادی ہے، او ڈھیر ساری جیڑھے نا ہݨ آبادی ودھ ڳئی ہے۔ تاں میں چوک اعظم دے حوالے نال ڳالھ کریساں کجھ ٹریفک دے حوالے نال کہ ٹریفک دے اتے ساݙے اپݨا ڈی پی او صاحب دے حکم دے مطابق سݨݨ اچ اے آندی پئی ہے کہ پابندی لڳی ہوئی ہئی کہ جیڑھا یادگار چوک ہے، اتھوں وݙی ٹریفک شام کوں 6 وڄے توں بعد گزرے، پہلے نہ گزرے، بائی پاس توں گزرے۔ اور ٹریفک پولیس وی اتھاں تعینات کیتی ڳئی ہے ایں مقصد واسطے کہ اگر کوئی بھاری ٹریفک گزرے تاں گزرے کتھاں، او بائی پاس دے نال اتھاں تھاݨے دے اڳوں تعینات کر ݙتے، بھاری ٹریفک کوں آوݨ ہی نہ ݙیون نا۔ انوں وی، انوں فتح پور روڈ تے ہی، ایویں لیے تے وی، اور بائی پاس تے ایویں فیصل آباد وی۔ لیکن ہݨ جیڑھی صورتحال ملک صاحب اے ہے کہ 3، 4 وڄے اگر چوک اعظم تے یادگار چوک تے اگر ݙٹھا ونڄے تاں اتھاں اے پوزیشن ہوندی ہے کہ وݙیاں گݙیاں دیاں لائناں لڳیاں کھڑیاں ہوندیاں ہن، اور جیڑھے ویلے وݙیاں گݙیاں اتھوں ٹپدیاں ہن تے رکدیاں ہن، ٻئی جیڑھی چھوٹی ٹریفک ہے، رکشہ تھی ڳیا، موٹر سائیکل تھی ڳیا، یا لوگ جیڑھے پیدل آندے ویندے پئن تاں یادگار چوک توں گزرنا محال تھی ویندے، مشکلات دا سامݨا تھی ویندے۔ لیکن ولا جیڑھے جنہاں دی ڈیوٹی ہے، جنہاں کوں اتھاں تعینات کیتا ڳئے کہ اے بھاری ٹریفک کوں گزرنا ہے تے وی منع کرنا ہے، اور اتھاں ٹریفک کوں مقصد بلاک وی نہیں تھیوݨ ݙیوݨا، تاں او اتھاں لبھدے نہیں۔ ایندے بارے تساں کیا وضاحت کریسو؟ اوندی اے ہے کہ تساں ہݨے فرمایا نا کہ 4 وڄے۔ جی، جی۔ لیکن انہاں نے پابندی کرنی 6 وڄے۔ جی۔ او تاں سر شام ڈے ٹائم گزردے پئے ہوندے۔ جی، جی، بالکل۔ ہݨ اتھاں صورتحال اے ہے کہ او بین الضلعی اتھوں روڈ ہن پئے سارے۔ جی۔ تاں انہاں دے پورے صوبے چوں جیڑھے ٹرانسپورٹیشن اتھوں تھیندی ہے، بالکل۔ اوندے واسطے بائی پاس بݨایا ڳیا۔ جی۔ اور نال ہی اے ضابطہ کار، اوقات کار طے تھی ڳئے، جی، بالکل۔ کہ او بائی پاس توں وݙی ٹریفک گزرسی۔ جی۔ لیکن او جیڑھی وائلیشن ہے پئی، اوندے ذمہ دار ایں ہن کہ ٹریفک پولیس جیڑھی ہے، او پرلے ناکے دے اتے نہیں کھڑ تھیندی۔ جی۔ او آندی سٹی دے اندر ہی آ کے گشت و پڑتال تھوڑی بہت کیتی، موٹر سائیکل ݙٹھے، جی۔ یا انہاں دا کوئی، انہاں جیڑھی کوئی اگر بریکیج کتھائیں آندی پئی ہے، ٹریفک دا خلل پیدا تھیندا پئے، اوکوں دور کریندن۔ جی۔ اگر او اے ݙیکھ گھنن، ہݨ ہک ڈرائیور ہے، او انٹر تھی ڳئے سٹی دے وچ، جی۔ یا او بعض اوقات تاں دانستہ تھیندا ہے، لیکن بعض اوقات ہک ٻاہر دا جیڑھا بین الضلعی چلدا پیا ہوندا، جی۔ او پتہ ہی نہیں ہوندا۔ جی، پتہ نہیں ہوندا۔ او سطح تے جیلے چوک وچ آ ڳیا، ہک دم چوک بلاک تھی ڳیا۔ جی۔ چوک بلاک تھیوݨ دے اتے اے دوڑ کے آ ڳئے، انہاں دے، اوندے کولوں یقیناً مبینہ طور تے پیسے بݨدے۔ صحیح ہے۔ اوندی بھاویں غلطی تھی ڳئی، جیڑھا پھسا کھڑے، اوندے پھسے توں فائدہ چیندا پیا۔ ہݨ اکا دکا چار پنج پھس، اگر اے جتھاں جتھاں بائی پاس ہن پئے، جیویں میں اڳے آہداں کہ پکٹس کوں دوبارہ بحال کیتا ونڄے۔ جی۔ اور ہک ہک کانسٹیبل اگر کتنے اتھاں ہک انٹرنس پوائنٹ اے ہے پیا ایندا لیے توں اتے جیڑھا ویندا پئے، ہک جیڑھا ہے فیصل آباد، ݙو بندے لڳݨے صرف۔ جی۔ ݙو دی جگہ تے ہکو ہی کھڑا ہووے، صرف او ٹریفک کوں موڑݨا ہے۔ جی، موڑݨا ہے۔ اچھا، نہیں تاں اتھاں ہک بہت بڑا بورڈ آویزاں کرن کہ ڈے ٹائم اتنے توں اتنے ٹائم جیڑھی ہے بھاری ٹریفک انہوں گزرسی۔ جی۔ او گزردے گزردے لامحالہ او جیں ملا جلا انہاں دا رستہ ہوندے، بار بار گزردن، اتھوں نہ آسن۔ اے انہاں دی نیگلیجنسی ہے پئی اور انہاں دی کوتاہی اور غفلت ہے پئی، جیندی وجہ توں ساری او ٹریفک ہی بلاک تھیندی ہے۔ کاروباری جیڑھے کرݨ والے لوگ ہوندے ہن، سارے اتھاں ڳئے خریداری واسطے، او پریشان تھئے، یا جیڑھی ٹریفک گزرنی ہوئی دور پرے ونڄݨ والی وݙی، او وی رک ڳئی، بساں رک ڳئیاں، سب کجھ او سارا اوں چوک وچ۔ تہاݙا کیا خیال ہے، جیڑھی او ٹریفک پولیس اتھاں تعینات ہے بھئی یادگار چوک تے بھاری ٹریفک نہ گزرے اور بائی پاس دے نال ناکے تے، تاں تساں کیا سمجھدے وے کہ او ناکے تے اگر نہیں ہوندے تاں او شہر ودے ہوندن یا او اپݨی کوئی لٹ پٹ تے ودے ہوندن بھئی چلو بھئی تھوڑا جیہا وانڈھا تھی کے پراں تھی کھڑا، ایندے اوندے کھنڈ پنڈ کے تے اساں بھئی اپݨی وی ݙیہاڑی بݨائی رہوں؟ اوندی جیڑھی اتھاں دی اطلاع ساکوں سارے نامہ نگار ݙیندن، او تاں ایہا ہے کہ بھئی جیڑھا ڈرائیور آ کے پھس ڳیا، انہاں واسطے او قیمتی ہے۔ جی۔ باقی جیڑھی انہاں دی اپݨی ڈیوٹی ہے، چوک دے ارد گرد اگر او ڈیوٹی ݙیون تاں چوک چوک ہی نہ تھیوے۔ لیکن ہر گھنٹے دے وچ چوک تھیا کھڑا ہوندا ہے۔ جی۔ کیونکہ جیڑھا ڈرائیور آ کے پھسدا ہے اتھاں، او لامحالہ اتھوں دیر لڳدی ہے، انوں ٹریفک آ ڳئی، انوں آ ڳئی، چوک چھوٹا جیہاں ہے، نال ہی ریڑھیاں آ ڳئے، جی۔ نال ہی سروس روڈ بند تھی ڳئے، سروس روڈ تے سارا پہلا عذاب تاں او ہے نا سئیں، ہک عذاب تاں او ریڑھیاں والے پاتی کھڑن نا، جی، جی۔ تجاوزات والے پاتی کھڑن۔ جی، جی۔ ݙوجھا جیڑھے ویلے ہک وݙا ٹرالا آ کے رکدا ہے، جی۔ تاں لامحالہ پچھے انوں ریڑھیاں نے، پاسے نال ٹپݨ دی جگہ ہی کائنی ہوندی۔ پچھے اتھاں جھگڑا ہی شروع تھی ویندے نا، لڑائی جھگڑا شروع تھی ویندے۔ وݙا ٹرالا وی ضروری ہے ساݙی سڑک توں گزرنا، جی۔ اپݨا سامان انہیں بین الصوبائی یا بین الضلعی گھن آ ونڄݨا لازمی ہے، کیونکہ ٹرانسپورٹیشن دا او ہک اہم ذریعہ ہے۔ جی۔ لیکن اونکوں کوئی سزا تاں نہیں ݙیوݨی کہ بھئی او شہر وچ آوے ہی نہ۔ جی، جی، نہیں۔ اے انہاں نے کیا کیتا ہے، اپݨا آپ کوں چھپاوݨ واسطے کہ تجاوزات کھڑیاں رہ ونڄن۔ جی۔ انہاں کوں تساں 6 وڄے توں بعد، فرض کیتے جلدی آ ویندے بندہ، او گاڑی گھن کے، تاں او تاں 6 وڄے تک اتھاں ہی کھڑا رہوے، ادروائز او بائی پاس تے ونڄے، جی۔ تاں اوکوں نہ بائی پاس تے ونڄݨ دا پتہ ہوندے، نہ او کہیں بعد او شہر وچ آ ویندے۔ حتیٰ حالانکہ او روڈ کھلے کرنا ہے، تجاوزات ہٹا ݙیون، کوئی لوڑ ہی نہیں۔ اگر ملک صاحب او تجاوزات دا خاتمہ تھی ونڄے، سروس روڈ کھل ونڄے، تاں وت میرا خیال ہے ٹرالے کوں کوئی پریشانی وی نہ آسی، کیونکہ چھوٹی ٹریفک تاں اتھوں اپݨا سروس روڈ توں گزردی رہسی۔ نال نال انہاں دی ڈیلیور تھی ویسی۔ جی۔ انہاں دے کول ہک سروس ڈیلیور تھی ویسی۔ جی۔ ڈیلیور کرݨا نہیں چاہندے، اصل ڳالھ ہے۔ سروس ڈیلیور کرݨ دا مقصد تاں ایہو ہے کہ آسانی نال ٹریفک کوں انہاں نے، ٹریفک پولیس دا مقصد کیا ہے؟ نہ ہی انہاں دا ٹریفک پولیس ہے، جی۔ کہ ٹریفک بلا تعطل چلدی رہوے۔ جی۔ کوئی شہری پریشان نہ تھیوے یا جیڑھا دور دراز والا سفر گھن کے ویندا پئے، نہ مسافر گاڑی پریشان تھیوے، نہ ہی جیڑھی لوڈر گاڑی ہن پئے او پریشان، انہاں دا کوئی انہاں کوں رکاوٹ پیش آوے۔ جی۔ او اے نہیں کرݨا چاہندے۔ جی۔ اوندے بجائے اپݨا ہک مطلب چالاناں دا سلسلہ یا انہاں دے او کرݨا، پنشمنٹ کرݨی، وارننگ کرݨی، جی، او ایں سلسلے وچ لڳے پئے۔ اچھا، اللہ کریسی اپݨا ڈی ایس پی صاحب ٹریفک اگر ساݙی ڳالھ سݨدے پئن تے ایندے تے متوجہ تھیسن اور اے تھوڑا جیہا دھیان کریسن کہ اتھاں جیڑھے ڈیوٹی تے تعینات لوگ ہن، کیا او اپݨی ڈیوٹی ݙیندے کھڑن، اپݨی جاہ تے کھڑن جتھاں انہاں کوں کھڑایا ویندا ہے کہ بھاری ٹریفک آوݨ توں پہلے ہی انہاں دا رخ موڑ ݙتا ونڄے تاکہ او بائی پاس کولوں تے ایویں ونڄن، یا کہ واقعہ جیڑھا ہے جیویں پتہ چلدا پئے کہ او اتھاں ناکے دے بجائے اپݨی ݙیہاڑی دپی دے وچ ہوندن پئے، جی۔ تاں ضرور توجہ کریسن۔ ایویں میں اڳلی ڳالھ کریساں ملک صاحب، ساݙے لیہ ضلع دے کہیں تھاݨے چ کوئی چور آکھے پکڑے پئن۔ جی۔ تے او میں اے تاں میکوں نہیں پتہ بھئی کیڑھے تھاݨے چ پکڑے پئن۔ تے بہرکیف انہاں دی کوئی پچھ گچھ تھیندی پئی ہے۔ تے ٻیا ہک انکشاف تھیا ہے ذرائع توں، سورسز توں ساکوں اے پتہ لڳا ہے بھئی جیڑھے چور اتھاں پکڑے پئن، انہاں دے کوئی عزیز اقارب ساݙے محکمہ پولیس دے کوئی افسران دے کول وی جیڑھا ہے اہلکار ہن پئے۔ ساݙے نال کال تے کوئی دوست ہن جنہاں کول پچھ گھنوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ملک صاحب، غلام رسول۔ جی، جی۔ جی، جی بھائی، جی بھائی۔ خیریت ہے ملک ریاض، خیریت ہے؟ شکر الحمدللہ۔ بھائی جان، اے ٹاپک تھی ٻیٹھے ٹریفک پولیس دا، انہیں the position اے ہے بھئی انہیں کوں رکھیا ہویا نے بھئی بازار ہی تساں ٹریفک کوں نہیں آوݨ ݙیوݨا۔ اچھا۔ ٹھیک۔ انہیں دا عالم اے، اے چوک اعظم اولے نہر والے پل تے کھڑے ہوون، جیڑھا کوئی شریف آدمی ٹپدے اوندے اڳوں تھی ونڄن، اے پراں چوک اعظم نہیں ویندے۔ اچھا۔ اچھا۔ لیے ساݙے کولوں اے شوگر مل والی پل دے اتے کھڑے ہوندن۔ ٹھیک ہے۔ اے ساری ݙیہاڑی سویرے تساں آ کے کنوں ٻہہ ونڄو، اے ساری ݙیہاڑی اتھے ݙیہاڑی لیندن۔ اچھا۔ اے سویرے آندن 9، 9:30 وڄے، اتھاں پھٹے اپݨے رکھدن چا، اپݨا اسٹیشن ریلوے پھاٹک دے اڳلے پاسے دوبارہ روڈ تے۔ اچھا۔ رکشے والے آپ انہاں تے کنی منی کر ویسن۔ جی۔ تے ہک رکاوٹ رکھدن اتھاں صدر بازار دے کولوں۔ بس ولا اے لڳیاں رہندن سدھا اتھاں ہی اپݨا نہر والا پل تے شوگر مل دے کولوں۔ اچھا۔ اتھاں آن کے ݙیہاڑی تھپی تے اپݨا نکل ڳیا۔ اچھا۔ اے بالکل کم نہیں کردے، بس انہاں دی دید ہے کہ پٹکے والا بندہ ودے یا کوئی ݙیڈھا ٻدھی ودے، شریف آدمی کوئی دیہات دا آندا پئے، بس اے فوراً اڳوں تھی ویسن۔ جی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اے انہاں دا کم ہے، انہاں کوں جانا ڈی پی او صاحب کوں تنبیہ کرو، کوئی انہاں کوں آکھے، باقی اے کم دھندا نہیں کرو۔ پہلے ݙیہاڑ ڈی پی او صاحب جو آیا، اے کوئی ڈیوٹی شیوٹی کرݨ آئے، ودے رہندے۔ بس کجھ ݙیہاڑ گزرن، اوکر بعد اے غائب ہن۔ ساری ݙیہاڑ اتھاں لیے سارے کولوں ٹرالر وݙے وݙے کھاد آلے، سیمنٹ آلے، او وݙے وݙے انہاں شہر دے وچ کئی دفعہ ہاتھ تے، لیکن اے پچھدے وی نہیں انہاں کوں۔ اچھا۔ بس اے اپݨی ݙیہاڑی تے، اپݨا غلام صاحب، اپݨی ݙیہاڑی تے صرف دید رکھدے۔ میں آہداں تساں یار سویرے کوئی بندہ ڈی پی او صاحب انہاں کوں چیک تے کرواوے، اتھاں ہی کھڑے ہوسن، انہاں اتھاں چوک اعظم وی روز ݙیہاڑی ساݙا شہر ہے، آوݨ ونڄݨ ہے۔ جی، جی۔ چوک اعظم پل تے ہوندے بھاڳل ولدے، انہاں اے کھڑے ہوسن اتھاں اپݨا لیے شوگر مل دے کولوں، ساری چپاڑی ہے اتھاں ݙیہاڑیاں لانا۔ اچھا۔ اچھا، ہاں، اچھا کہ اتھاں ٹرک وغیرہ آندے نا، انہاں دے واسطے کھڑے رہندے ہوسن۔ جی۔ جیڑھے ٹرک آندے نا ایں پاسے، انہاں واسطے کھڑے رہندے ہوسن نا، بھئی تاکہ اتھاں ہی کوئی آیا تاں کوئی دیہاتی کوں ݙیکھ گھدا یا کہیں ٹرک کوں ݙیکھ گھدا۔ ہاں، ہاں، دیہاتی ٹرک کولوں ݙیہاڑی گھن کے ٹپا چھوڑن نا، تہاݙے سامݨے عیدگاہ روڈ تے ݙو دفعہ حادثہ تھئن کنٹینر والے، حالانکہ انہاں دی او ڈیوٹی ہئی بھئی انہاں تے ٹریفک نہیں آوݨ ݙیوݨی، روڈ تے کم تھیندا پئے۔ جی۔ لیکن او کونی، انہاں دا عالم اے ہے بھئی اے روڈ کنٹینر جو اتھاں پھسے نا عیدگاہ روڈ تے، تے او چور صاحب صاحب اکٹھا تھئن، انہاں مک مکا کیتے کوئی 30، 40 ہزار دا۔ اچھا۔ صاحب جو ونڄݨ پئے ڳئے، اڳوں نہر کالونی والا انہیں اندر وڑ کے گیٹ بند کر ݙتا نے، بندہ ہوراں کوئی نہ آوے، سارے مک مکا۔ ڈھیر سارے لوگ رڑدے رہ ڳئے، باضابطہ انہیں ویڈیو آئی۔ اچھا۔ لیکن انہاں دے خلاف کوئی بھائی جان کارروائی وی نہیں کرا، اندازہ کرو بھئی ٹھار ہے، مجھے پتہ لڳے انہیں گیٹ جا بند کیتا۔ اچھا۔ غلام صاحب، بڑی مہربانی، تساں پروگرام اڄ دا سچ جوائن کیتے، تہاݙی بڑی مہربانی۔ ملک صاحب، سݨدے پئے ہو؟ چوک اعظم کوں آہدے پئے تو ساݙا اپݨا۔ ساݙے لیے جی وی ایہو ہے پیا بھئی، او آہدے پئے بھئی اتھاں شوگر مل دے نال سارا ݙیہاڑ انہاں دے ڈیرے آباد ہن پئے۔ ایویں چوبارے روڈ تے ریلوے اسٹیشن دے نال اکھے بینچ کڈھ کے تے ہک بندہ ٻہہ تھیندے تے باقی اکھے۔ ایں حکومت دا corruption free, corruption free, corruption free آہدے ساݙے عثمان صاحب دا۔ ملک صاحب، او آہدے بھئی فری ہے، کوئی پابندی کائنی وے۔ کوئی پابندی نہیں، فری the مقصد اے نہیں۔ ہݨ ساݙے شہری اے آہدے پئن کہ او اپݨی ڈیوٹی، او تاں نظر آندا پیا کہ چوبارہ روڈ بلاک ہوندے۔ جی ہاں۔ اڄ ہی شام کوں جیلے اساں ایں سائیڈ اتے اوں ویلے بلاک ہے۔ جی۔ او اے کرݨ دے بجائے اور او اوندے پہلو تھئی تھی نا، اپݨی اوندے توں غفلت کریندے ہوئے اور اپݨی اگر او انہاں دے بقول ݙیہاڑی دے اتے لڳے ویندن تاں اے کتنا مطلب ہے ظلم اور زیادتی ہے بھئی کہ او اپݨی ڈیوٹی سر انجام ݙیون، او انہاں چیزاں کوں ݙیکھن۔ چلو، اللہ تعالیٰ انہاں کوں ہدایت ݙیسی اور افسران اعلیٰ جیڑھے ہن متعلقہ ٹریفک پولیس دے، او وی اللہ کریسن ساݙی ڳالھ سݨدے پئن تاں او ضرور توجہ کریسن۔ اساں تاں ہک چوک اعظم دے پٹݨے پٹیندے ٻیٹھے ہاسے، اے تے اتھے ساݙے گھر دے وچ جیڑھا ہے راہ ٻیا پھٹ پئے، بھانڈا پھٹا ڳیا انہاں دا۔ مطلب ہے انہاں دے یکسر ضلع دے وچ جی، جی، جی۔ اے ہن تاں ایہے کوئی چوک اعظم لڳ ڳئے، جی، بالکل۔ لیہ آ ڳئے، کوٹ سلطان، اے تبدیل تھیندے رہ ویندے۔ جی ہاں، جی، بالکل۔ کروڑ لال عیسانی چلے ڳئے۔ بھئی ایندا مطلب ہے عادت اوہا بݨائی کھڑن کہ او طریقہ کار جیڑھا ہے اپݨی ڈیوٹی ڈیلیور کرݨ۔ اچھا، ݙوجھا اساں جیڑھا نا، اسیں نویں آوݨ والے انسپکٹر کوں وی گزارش کریسوں، اگر ساݙی آواز سݨدا پئے، کیونکہ او اتھاں دے مقامی ہن پئے، تاں انہاں وی اے جیڑھا نا آکھیا کہ انشاءاللہ میں ٹریفک دی نظام وچ ضرور تبدیلی گھن آساں۔ عزم دا اظہار کیتا۔ جی، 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 جی۔ اور اللہ کریسی، اگر او وی ساݙی آواز سݨدے پئن تاں اساں انہاں کوں وی اپیل کرنے کہ اپݨا کیتا وعدہ او پورا کرن اور کوئی تبدیلی گھن آون تاکہ اتھوں دی عوام اے آکھے، نظر آوے۔ ہاں، عوام آکھے بھئی واقعہ سکھ دا ساہ گھن۔ جی، جی، سکھ دا ساہ۔ ہاں۔ تاں میں ڳالھ کرنا پیا کہ چوراں دے حوالے نال کچھ جیڑھے ہیں سارے، ایندا مطلب ہے کوئی عادی چور ہیں یا کوئی وی، جی، جی۔ ذرائع ݙسے نے کہ او پکڑے ڳئے۔ او پکڑے ڳئے۔ لیکن انہاں دا کوئی عزیز جیڑھا ہے او، جی، جی۔ ڈی پی او صاحب دے کول ہوندا ہے۔ جی، جی، پولیس دا مقصد ہے بھئی اعلیٰ افسران کول ہوندا پیا۔ اعلیٰ افسران۔ جی، جی، ڈی پی او صاحب کوں سمجھ گھنو یا کوئی وی اعلیٰ افسران۔ جی، جی، جی۔ تاں انہاں کول او ہوندے پیا، بطور او وی پولیس وچ اہلکار ہے۔ اپݨا مطلب بھی اثر رسوخ استعمال استعمال کرے تے سارے، ݙیکھو نا، سارے افسران کوں تاں نہیں پتہ ہوندا نا بھئی سارے اہلکاراں دا، کیڑھے اہلکاراں دا، کیڑھے رشتہ دار کیا کم کرن، کیا کم کرن یا کیا، انہاں کوں کیا پتہ ہے؟ جی، جی۔ تاں او انہاں دے اڳوں مطلب معصوم چہرہ بݨ کے تے او انہاں کوں بریف کر کے، تاں متاں اساں اے آہدے ہیں بھئی ایں نہ ہووے جو بھئی پولیس محنت کر کے اگر ہک بندے کوں پکڑا وی ہے تے لوگ اتھاں پٹیندے وی پئن تہاݙے سامݨے، اتنا جیڑھا نا لوگ ذلیل و خوار تھیندے پئن، تاں بھلا پولیس دی جیڑھا نا او دل آزاری تھیوے جو محنت کیتی سے، بندہ پکڑے سے، اوندے بعد او جیڑھا نا، ہاں۔ فائدے دے بجائے او اپݨا او کرا کے جی، جی، مایوسی تھی۔ مایوسی تھیسی۔ اور انہاں کوں وی جنہاں دے آس لڳی پئی ہوندی بھئی ساݙی کوئی چوری برآمد تھی۔ جی، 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 او وی اور چوریاں دی وی لڳاتار لائن لڳی پئی سر جی، چوریاں دا نان سٹاپ۔ بے دریغ چیز سر جی، چوریاں ساݙے لیے ضلع دے وچ تاں نان سٹاپ جو ٹٹیاں پئن۔ جیویں بھئی نان سٹاپ گݙی ہے سئیں، ایندے رستے وچ کوئی بریک نہ مرے، اتھاؤں ٻاسوں تے توڑ فیصل آباد۔ لاسوں۔ لاسوں۔ تے اتھاں تے ایویں نان سٹاپ چلدے پئن، ڈکیتی چوری آئے روز جیڑھے، باقی او پکٹاں وی بحال کر ݙتیاں نے ڈی پی او صاحب نے، او ٹرینڈس پکٹ وی بحال تھی ڳئی ہے۔ جی۔ ایندے نال وی ضرور جیڑھا اثر پوسی اور ڈھیر سارا جیڑھا نا معاملات بہتری والے پاسے آسن۔ یقین۔ تاں اللہ کریسی کہ امید ہے او اپݨے جیویں ہوندے نا، اپݨے منجے تلے ݙانگ وی پھیرو۔ جی، جی، جی۔ اپݨے گھر کوں وی درست کریسوں نا، اساں انشاءاللہ بہتری آسی۔ اچھا مدثر، میں ڳالھ کریساں تھوڑی جہی اڄ اینٹی کرپشن دے حوالے نال۔ جی، اچھا۔ کہ اینٹی کرپشن ادارے نے وی کافی جیڑھا ہے میرا خیال ہے محنت کیتی ہے اور او وی جیڑھا ہے ہݨ احتساب کوں لڳ ڳئے کہ ساݙے ڈسٹرکٹ لیہ 14,668 ایکڑ رقبہ جیڑھا ہے او واگزار تھئے قبضہ مافیا دے پنجے چوں، جیڑھا جو سرکار دا رقبہ ہا تے اوندے چ قبضہ مافیا اپݨے پنجے گاڑے ہوئے ہن تے سرکار دے رقبے کولوں او قبضہ مافیا مفاد چیندے پئے ہن۔ کتھائیں تاں او اڳاں ٹھیکے تے ݙتی پئے ہن، کہیں کوں مزیرے وی لئی پئے ہن، کتھائیں خود کاشت کریندے پئے ہن۔ تاں ایں حوالے نال اینٹی کرپشن نے کافی جیڑھا ہے بہترین کارروائی کیتی ہے۔ مزید تساں تھوڑی جہی ایندی تفصیل ݙسیسو ناظرین کوں۔ انہاں نے ڈویژن دا ہک پورا رپورٹ جاری کیتی ہے۔ جی۔ جیندے وچ اے سارا ضلع، ہک تاں حیرانی لڳی ہے کہ 14,668 ایکڑ جیڑھا حالی تک سامݨے ہے، جی۔ اے واگزار تھئے۔ انہاں دے تاں بینیفیشری ہن لوک، ݙیکھو، سرکار دا۔ جی۔ اور او انہاں دا استعمال کر کے اپݨے آپ کوں مالی منفعت اتنی گھن ڳئن، اوندے بدلے سرکار کوں نہیں ملدا۔ جی۔ کیوں نہ سرکار روز روز جیڑھی ہے نا، او تلے آوے اور او اپݨی غربت دا رونا رووے، اپݨی معاشی حالت خراب تھیوے۔ جی۔ اور اے سارے ضلع دی معیشت دے اُتے ہک بوجھ ہے نا۔ جی، بالکل۔ ہݨ 14,668 سسٹم وچ آ ڳیا۔ جی ہاں، بالکل آ ڳیا۔ سسٹم وچ آ کے ایندا ٹھیکہ، مٹا، ہاں، بالکل، اے جیڑھی شے آسی گورنمنٹ دے خزانے وچ آسی۔ اچھا، اوندے بعد او اراضی وی مل ڳئی، گورنمنٹ کہیں سکیم وچ لا سڳسی اپݨی۔ جی۔ کہیں کوں جیڑھے الاٹ ݙیوݨی ہوندی، اوندے ݙے سڳسی۔ پہلے تاں اوندے کول ہے ہی کونا۔ تاں اس واسطے ایں محکمے کوں چاہیدا ہے کہ مزید تیزی نال اگر جیویں جیویں انہاں دے کول سامݨے رقبے آندے ونڄن، اوندے تے عمل درآمد۔ اچھا، ملک صاحب، میں ہک ٻیا جیڑھا ہے تہاکوں سوال کریساں کہ جیڑھے اے رقبہ جیڑھے واگزار کرائے نے، جی۔ آخر اے کوئی 10 سالاں توں ویندا پیا ہوسی، کوئی 5 سالاں توں، کوئی 10، کیا انہاں تے تاوان وی لائے نے، کوئی انہاں تے جرمانہ وی کیتے نے، کیا او وی ولا ریکور تھئے یا تھیسی، یا او وت ایویں رقبے دی کار او بس ٹھیک ہے، وت اتنے مدت لڳ ویسی جتنا مدت رقبہ واگزار کرݨ دی؟ حالی تاں ایویں نظر آیا کہ 1 کروڑ توں زائد دا تاوان عائد تھئے۔ جی۔ لیکن چونکہ انہاں کول سہولتاں ہوندن، او اپݨے اعلیٰ عدلیہ کول وی ونڄ سڳدن۔ جی، جی، جی۔ لیکن کوئی ساݙے ضلع the graph جیڑھا ہے نا، اعلیٰ جیڑھے وݙے گراف آندن ساکن واپس، جی۔ تو کوئی اچھا اتنا نہیں آیا۔ ریکوری کوئی سامݨے نہیں آئی۔ بہتر نہیں آئی تاکہ کوئی اپریسیشن۔ اچھا، میں اے وی اپݨا تہاݙے کول ضرور سوال کریساں، ملک صاحب، ایندے بارے وی میں ضرور تساں ݙسیسو کہ ایں اپݨا جیڑھا رقبہ واگزار تھئے، اپݨا 14,668 اچ، ایندے چ اے رقبہ کہیں سیاسیاں کولوں وی ہے کجھ، کوئی سیاسی وی ایندے تے قبضہ مافیا کیتا ہویا ہے؟ سیاسی لوکاں کول وی ہے۔ اچھا، سیاسیاں کول وی ہے۔ کجھ انہاں کول ہے، لیکن باقی سارے ایویں جیڑھے لینڈ مافیا دے ہوندن۔ یار، ݙیکھو، اچھا، چلو، ٻئے تاں لینڈ مافیا ہن، ظلم دی انتہا ہے۔ سیاست، جیڑھے ویلے سیاسی الیکشن لڑدے پئے ہوندن، انہاں دی بیان بازی کیا ہوندی ہے؟ سیاست ایک عبادت ہے، سیاست ایک عبادت ہے، عبادت سمجھ کر میں سیاست کر رہا ہوں۔ جی۔ عبادت کرنے سے دلی سکون ملتا ہے۔ یار، انہاں کوں سکون ملدا رہ ڳئے قبضہ مافیا کوں۔ ہاں جی۔ ساݙے نال کال تے کوئی دوست موجود ہن، انہاں کول پچھ گھنوں، وت اتھاؤں ڳالھ اڳاں ٹریسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے ملک فیض صاحب، ٹھیک ہو؟ خیریت سئیں، ٹھیک ٹھاک۔ شکر اللہ پاک۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دعاواں سئیں۔ ملک صاحب دی طبیعت صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ، شکر۔ اچھا ملک صاحب، میں آصف عرض کرݨا پیا، میں ہݨ ور تہاکوں تھوڑی جہی معلوم عبدالرحمن پٹواری دے حوالے نال ݙتی ہئی۔ جی، جی، بالکل۔ تے میں ولا عرض کیتی، میں کہ سجن خان رقبہ ویندا ہئی تے مہاراجہ کلانہ صاحب رڑھ کپوا گھدی ہے۔ جی۔ میݙا نظریہ نہ مہاراجہ کلانہ دا ڳالھ کرݨا مقصود ہے، نہ سجن خان تنگواݨی دی ڳالھ کرݨا مقصود ہے۔ جی۔ میݙا مقصود ڳالھ کرݨا ہئی، او گورنمنٹ آف پاکستان the property ہے، موضع بلوچ خان وچ۔ جی۔ او ایں ٹائم تاں مہاراجہ کلانہ چھڑوا گھدی ہے۔ ہݨ عبدالرحمن پٹواری اور کوئی جکھڑ کن گو ہے۔ ٹھیک ہے۔ نام میکوں نہیں آندا، جکھڑ کر گو ہے۔ ٹھیک ہے۔ اے مل کے اتھاں لوکاں کوں ہݨ مٹے تے ݙتی پن، اے جݙاں سیزن رڑی کپݨ دا، ادوں ٻیڑیاں تاݨی نہ آئے بھر کے وچینن تے اپݨے گھر سٹاک کرن۔ ٹھیک ہے۔ تے ولا جیڑھا اتھوں کوں میں کاٹھی ݙسی ہئی، اتھاں رکھ کھوکھر والے دے وچ۔ اچھا جی۔ رکھ کھوکھر والے دے وچ اتھاں عبدالرحمن تے ظفر سٹھار تے ریاض ارائیں ہے۔ اچھا سر۔ انہیں 6 لکھ روپے دی او کاٹھی ویچی ہے۔ کتنے لکھ دی؟ 6 لکھ دی۔ اچھا۔ اے گورنمنٹ دا رقبہ ہے۔ اچھا۔ اے رقبہ پہلے اوندے کول ہئی، ولا اے واگزار کرا گھدا ڳئے تے وت انہاں اڳاں ولا ٹھیکے تے ݙتے چا۔ او جیڑھا سڄݨ خان تنگوانی کول رقبہ ہئی تاں۔ جی، جی۔ او موضع بلوچ خان ہے۔ ٹھیک ہے۔ اے جیڑھا کاٹھی والا رقبہ ہے، اے موضع رکھ کھوکھر والا رقبہ ہے۔ اچھا، اے موضع کھوکھر والا ہے۔ جی، جی، رکھ کھوکھر والا، راہ کھوکھر والا۔ راہ کھوکھر والے تے ہک کھݙی جہیں پئی تھئی تے اتھاں او ڈی سی صاحب نے کجھ سیلاب متاثرین کوں ٻلہایا ہے۔ اے اوہا جاہ ہے؟ نہیں، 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 ملک صاحب نہیں۔ اچھا۔ اتھاں اے مختلف لوگ مختلف انہیں رقبے تے کھاتے ہن، جیڑھا عبدالرحمان تے قانونگو کوئی جکھڑ ہے، اوکوں پیسے نہیں ݙیندا، اوندے تے تاوان لوا ݙیندن۔ اچھا۔ اچھا۔ جیڑھے پیسے انہاں کوں ݙیندن، او وہیندے ودن، کہیں دا ڳنا ہے، کہیں دے کݨک ہن، کہیں دا کیا ہے، کہیں دا کیا ہے۔ وچ امبیں دے ٻوٹے وی ہن تقریباً 25 30، او عبدالرحمان ہر سال ونڄ کے جیڑھا امب تیار تھیندے ویچ آندے۔ ٹھیک ہے۔ اچھا آصف، تہاݙا آکھݨ اے کہ بھئی جیڑھا اے اپݨا رکھ کھوکھر والی ہے، ایندے چوں ریاض ارائیں تے ظفر سٹار تے عبدالرحمان کاٹھی اتھوں ویچی ہے؟ جی، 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 رکھ کھوکھر والے دے وچوں، رکھ کھوکھر والے دے وچوں۔ اچھا، کتنا عرصہ پہلے کاٹھی ویچی نے؟ اے تقریباً 1.5 توں 2 مہینے پہلے ویچی ہے کاٹھی۔ اچھا، 2 مہینے پہلے ویچی نے۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، کوئی ساکوں تساں نشاندہی اے کر سڳدے ہو کیڑھا وپاری کیتی ہے انہیں کول کاٹھی؟ جی؟ اے ساکوں کوئی تساں ݙسا سڳدے ہو کہ کیڑھے وپاری نے 6 لکھ دی کاٹھی ڈھیر ساری ہوسی، کیڑھے وپاری نے کیتی ہے؟ اے ملک صاحب، میں معلومات کریندا وداں، ہک ادھے ݙیہاڑے تک، کیونکہ میں تہاکوں ہک ادھے ݙیہاڑے تک اے وی تہاݙے پروگرام میں تہاکوں عرض کر ݙیساں۔ ہاں، ٹھیک ہے، اچھا، ٹھیک ہے۔ ساݙے نال رہ ونڄے، رابطے چ رہے کر۔ کیونکہ 6 لکھ دی بڑی اماؤنٹ ہے، زیادہ لڳڑی ہوسی، ظاہر ہے ایݙا وݙا اتھاں ݙیکھو نا، ہاں، جیڑھے ویلے انہاں 6 لکھ دی جو ویچی ہے، انہاں دی اپݨی تاں پلی ہوئی کونا ہوسی نا، تاں لا محالہ او مزید زیادہ پیسے دی ہوسی، انہاں کوں جو 6 لکھ ملدا پئے، پرلے کوں زیادہ پیسے دی ہوسی، او گھن ڳیا ہوسی۔ ملک صاحب، عرض کجھ نالے خانے دا رقبہ جیڑھا ظفر سٹار ہے، تو منشی ہے خانے دا، خان ڈیرہ اسماعیل خان دے۔ جی۔ ٹھیک ہے۔ او آہدن اے خانے دا رقبہ ہے، او ہے اصل سرکاری رقبہ۔ عبدالرحمان تے ریاض ارائیں ہے کوئی تے ٻیا ہے ظفر سٹار۔ اچھا۔ اے اوں کاٹھی دے وچ پارٹنر، ناں خانے دا استعمال کیتا، ہوندا سرکاری رقبہ ہے۔ اچھا۔ خانے کوں وی ایں چیز دا علم کائنی۔ اچھا۔ ہاں جی۔ اچھا۔ اور اڄ وی موقع تے لڳے ونڄو۔ جی، جی۔ موقع تے لڳے ونڄو، موضع تہاکوں میں ݙسا ݙتے، میں کاغذ وی تہاݙے بیٹے کوں کجھ واٹس ایپ کر ݙتے ہن۔ جی۔ ٹھیک۔ میں بیٹے تہاݙے کوں کاغذ وی واٹس ایپ کر ݙتے ہن۔ تساں اڄ وی موقع تے لڳے ونڄو، کہیں بندے کنے ونڄ کے پچھ گھنو کاٹھی کئیں ویچی ہے، کیڑھے رقبے چ کاٹھی ہے۔ اچھا۔ ایں رقبے چ پہلے اے لکڑی کھڑی ہئی، اتھوں ولا کٹوائی نے چا تے بعد ایکوں فروخت کر چھوڑے نے۔ عرض کجھ صفے تے ہن، انہاں اتوں آرے نال کپوائن، ولا صفے تے ہݨ پھپھڑے ودن۔ اچھا۔ ہاں جی، سفیدے دی کاٹھی، ٻیا کوئی درخت نہیں، صرف سفیدا ہے۔ اچھا، سفیدا۔ سفیدا ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مہربانی آصف، تساں پروگرام اڄ دا ساتھ جوائن کیتے۔ ملک صاحب، اپݨا ساکوں بڑا نشاندہی کیتی سی۔ اے سیزن اساں جو ہی نہ کیتے، جی، بالکل۔ واگزاری دا۔ جی، واگزاری دا۔ پتہ لڳ ڳیا۔ تاں او جیڑھا اے وت ڳالھ کریندے پئے ہاسے پہلے، بھئی، میݙا اے سوال ہے تہاݙے تے کہ بھئی آیا اے جیڑھے سیاسی لوگ عبادت سمجھے سیاست کوں، جی، جی، تے اگر او لوگ وی قبضہ مافیا the list اچ شامل ہن، جی۔ تے انہاں کولوں رقبہ واگزار کیتا ڳیا ہے، جی۔ تاں کیا او ولا جیڑھے ویلے اسمبلی اچ ویسن یا عوام دے سامݨے ووٹ منگݨ آسن، ہاں۔ تے عوام دے سامݨے او کیویں منہ ݙکھیسن؟ جے اگر عوام انہاں کوں اے ڳالھ آکھے کہ بھئی تساں اڄ آہدے وے کہ اساں تہاݙے منتخب تھیوݨ توں بعد تہاݙے معاملات حل کریسوں، مسائل حل کریسوں، تہاکوں انصاف ݙیسوں، تہاݙے نال کوئی ظلم زیادتی تھیسی تاں اساں اوندے خلاف جیڑھا ہے کارروائیاں کریسوں۔ جیڑھے ویلے تساں خود سرکار دے ہی مخلص کائنی وے۔ جی، تاں انہاں تے کیا تھی سڳدے؟ جتھاں اسمبلی تساں ویندے وے، جیندی اسمبلی تساں ویندے وے، اوندے مخلص کائنی وے کہ تساں سرکار دے رقبیاں تے ہی قبضہ مافیا رہ ڳئے وے، تے کیا تساں ساݙے نال کیا مخلص ہو؟ اچھا، اوندا ٻیا پیغام وی ویندا ہے کہ ݙیکھو، ہک وݙا آدمی جیڑھا قانون دی وائلیشن کر کے، جی۔ یا سرکاری اموال اپݨے کول رکھ گھندا ہے، تاں اوندا اے تھیندا ہے کہ چھوٹے کوں موقع مل ویندا ہے۔ اچھا ملک صاحب، میں اتھائیں ہک ٻیا ڳالھ ہی تہاݙے نال کریساں، جیڑھی تساں اے ڳالھ کریندے پئے کہ وݙا بندہ جیڑھے ویلے کتھائیں قبضہ مافیا سرکار دی جاہ تے بݨا ٻیٹھے، ایکوں پتہ نہیں کتنے عرصے تھئے ہوسن، انہاں کوں ہݨ واگزار ہے، لیکن غریب تہاݙا ساݙی کار تاں کوئی جاہ کوں آسرا نہ ملے تے اگر تھوڑا جیہا اوں کوئی چھپر ہی بݨا گھدے تاں اوندے سر تے تاں قہر وس ویندے۔ او تاں پچھلے دور ہی سٹ ݙتا ویندے، ہݨ ہی سٹ ݙتا ویندے۔ او تاں منٹ دیر ہی نہیں تھیندی۔ جی۔ او تاں اوہی ویلے اوکوں ہٹا ݙتا ویندا ہے، بجلی دے بلاں کوں۔ کہ جیندا بجلی دا بل آندا ہے، کہ بھئی تساں وݙے بندے دا نہیں کنکشن کٹیندا، لیکن چھوٹے بل والے تاں فوراً کٹا ویندا ہے۔ اے تاں او عام جئی ڳالھ ہے۔ حالی وی ساݙے کول سیاسی سسٹم او کھڑا ہے۔ کوئی حالی تک کوئی نویں پاکستان وچ لوگاں کوں کوئی اس قسم دا زیادہ ریلیف حاصل نہیں تھیا۔ کوششاں انہاں دے ضرور ہن، محکمے اپݨے پیراں تے، لیکن محکمے دے وچ تاں تساں ݙیکھ گھدے کہ او کئی کالر ساݙے کول آندن، حالی تک آہدن انہاں دی کارکردگی وی ایہو کجھ ہے۔ جی، جی، بالکل۔ او ݙیہدے نہیں پئے، نہ کریندے پئے۔ جی۔ اچھا ملک صاحب، ڳالھ تھیندی پئی آصف ساݙے نال جیڑھے لائن تے ہن کوٹ سلطان توں، بھئی اپݨا رکھ کھوکھر والے چ جیڑھا ہے رقبہ ہے سرکار دا، اور اتھاں جیڑھا کوئی ظفر سٹھار ہے کہ او اتھاں اے ہوا پیدا کیتی کھڑا ہے کہ اے کوئی خان ہن، انہاں دا رقبہ ہے، جبکہ اوندا آکھݨ ہے کہ انہاں خاناں کوں وی پتہ کائنی۔ تاں اتھاں کوئی ریاض ارائیں ہے پیا، ظفر سٹھار تے عبدالرحمن پٹواری کوں آہدن محکمہ مال تعینات ہے، بھئی انہاں تریں دی گٹھ جوڑ نال اتھاں لکڑ وی وکی ہے۔ اوندا تاں اے دعویٰ ہے کہ تساں ریکارڈ پئی تہاکوں میں واٹس ایپ وی کریندا پیاں، تساں وی تسلی کرو اور اتھاں اوں ایریے چ آ کے تساں پچھو اپݨی ٹیم، بھئی تساں گھن آؤ اپݨی، تہاݙی ٹیم آ کے توں اگر پچھے تے او پھپھڑدیاں پیاں ہوسن، تہاکوں لوک ݙسیسن بھئی اے کائیں کپے 6 لکھ دی۔ ݙیکھو اگر 6 لکھ روپے دی او تاں 10 لکھ دی ہوسی۔ 10 لکھ دی لکڑ ہے اور او انہاں دا مفت دا مال ہے نا۔ انہاں دا کوئی نہ ساوا پالا، او پاݨی لایا، محنت کیتی، انہاں دی تاں ہک سرکار دی تیار تھئی کھڑی ہے تے انہاں چل بھئی جلݨ۔ ایندے تے ہک مکمل سروے دی ویسے ضرورت ہے۔ ونڄݨا چاہیدا۔ 10 لکھ دی لکڑ اڄ دی ساݙی ٹیم کوں ونڄݨا چاہیدا ہے، اتھاں ونڄ کے پورا وزٹ کروں اور اتھوں دے لوگاں کول پچھوں، نہ کہ کہیں دے آکھے نہ لڳوں۔ ہو سڳدے آصف پتہ نہیں۔ ہاں، کہیں دے اپݨی ذاتی۔ جی، جی، بالکل ایویں۔ تاں اساں، میرا خیال ہے ٹیم ساݙی ونڄے اتھاں اور ایں شے کوں ضرور جانچ پڑتال کرݨ توں بعد ایندا تفصیل نال جیڑھا نا اساں ہک ݙینہہ پورا مکمل اڄ دا ساݙا جیڑھا پروگرام ہوسی۔ بلکہ تے آصف کوں نال سݙو۔ جی، آصف کوں نال گھنو۔ بالکل، پروگرام وچ ہی گھنو۔ او ساݙی تسلی کرا ݙے۔ جی ہاں۔ ساݙے ناظرین وی ݙیکھ گھنن۔ ݙیکھ گھنن کہ اے بندہ ہے۔ کہ کیا ساݙے ضلع دے وچ ساݙا ڈپٹی کمشنر موجود ہووے، ساݙے کول پورا ریونیو عملہ موجود ہووے تے اے کم وی تھیندا پیا ہووے۔ اچھا ملک صاحب، میکوں ذرائع توں خبر چلدی پئی ہے کہ پتہ لڳدا پیا ہے کہ ایس ایچ او کروڑ کلیم اللہ گاݙی دا تبادلہ کر ݙتا ڳیا ہے کتھیں ڈی جی خان۔ اچھا۔ ٹھیک ہے، جلد ہی نویں ایس ایچ او دی تعیناتی متوقع ہے۔ تاں مقصد ہے کہ ہک اچھا ݙیکھو، لیے چوں آئے، تھاݨے دار ساݙے کول کھڑا ہے۔ ہاں۔ لیے تھاݨے دے وچ وی اوں بیچارے کوں کہیں مہینے دے اتے نہیں کھڑݨ ݙتا۔ اوندی صرف وجہ ای ہے، ٻی کوئی وجہ نہیں۔ جی، جی۔ ٻئے ایس ایچ او ترائے ترائے سال کھڑن، سال سال کھڑن، بار بار لڳدے کھڑن، بار بار۔ بار بار لڳدے کھڑن۔ جی۔ اوں کلیم اللہ گاݙی دا صرف اتنا ہے کہ او بندہ حقیقت تے مبنی جیڑھا ہے، میرٹ تے کم کریندے۔ جی۔ اور او کوشش کریندے کہ یار غریب کوں جیڑھا انصاف ملے۔ اساں تاں اپݨے حد تک رہنے ہیں، قلم دی حد تک۔ جی، بالکل۔ لیکن عوامی حمایت حاصل۔ بالکل، عوامی رائے۔ جس تھاݨے تے وی ڳئے، اوندے بعد لوکاں دے ویوز جیڑھے ہن، اخبارات دی نظر وچوں یا ساݙے ٹیلیفونک، انہاں آکھے کہ نہیں، او کم اچھا کریندے۔ ملک صاحب، اگر ݙیکھو، میں ایں ڳالھ پاسے آ ونڄاں، اگر جمعے آلی او آہدے کہ بازار بند کر ݙیو تے جمعہ پڑھو، تاں او یار کیندے واسطے آہدے؟ جی، او باقی وی آہدن، اچھی ڳالھ ہے۔ اچھا، تجاوزات دا اگر او آہدے بھئی خاتمہ ہووے۔ اساں صرف نماز دی ادائیگی وی ریگولر کر جی، بالکل۔ تاں ساݙے کئی جیڑھے تجاوزات دا خاتمہ ہے تاں ملک صاحب فائدہ ہے نا، جیڑھے روڈ کلیئر ہوسی، بہت زیادہ۔ حادثات کم تھی ویسن۔ اللہ نہ کرے ایمرجنسی کوئی آوݨ ونڄݨ، اوندے چ کوئی رکاوٹ پیدا نہ تھیسی۔ جی، جی۔ تاں او تجاوزات دا خاتمہ کرݨ تاں انہاں دا اچھا کم ہے، کوئی اے تاں نہیں، ماڑا تاں نہیں۔ تاں پچھے ہݨ لیکن ساݙے، میں وت اوہا ڳالھ کریساں کہ ساݙے تاں ملک چ اے روایت ہے کہ اگر کوئی اچھا حکمران آ ونڄے تاں اساں اوندے پچھوں پئے ونڄے۔ اگر ساݙے کول کوئی اچھا افسر آ ونڄے ڈسٹرکٹ دا تاں اساں اوندے پچھوں پئے ونڄے۔ جیڑھا سیاسی چھتری دی ڳالھ نہ منیسی، سیاسی چھتری دے سائے ہیٹھ نہ آسی، تاں او میرا خیال ہے انہاں کوں چنڳا نہ لڳسی۔ اور او انہاں ݙینہاں تاں اونویں تبدیل تھیوݨے ہن۔ جی، جی، جی۔ ماشاءاللہ، الیکشن ہی ساݙا آیا کھڑا ہے۔ جی۔ سینیٹ دا۔ جی، بالکل۔ تے اوں تبدیل تھیوݨا لڳدا ہے۔ ہاں، بس۔ جی، جی۔ چلو، اچھا، ڳالھ کوں اگر ٹریندے پئے ہیں، ملک صاحب، جیڑھا اے ڳالھ کریندے پئے ہیں، ہک ٻئی ڳالھ کریسوں میں کہ 820 کنال اراضی، او وی آہدن کوئی بھئی انہاں دے فیصلے تھی چکے، لیکن او کوئی عمل درآمد سامݨے نہیں آندا پیا۔ ایندے حوالے نال تساں کیا آکھو؟ اے ہے کہ ساݙے کولوں نا غیر قانونی الاٹمنٹ تھیندی رہ ڳئی ہے، بے دریغ۔ اچھا۔ مختلف ادوار وچ نا لوگ استحقاق نہیں ہوندا، ایویں جعلی صفراں لا کے بݨیندے رہ ڳئے۔ او کتھیں نہ کتھیں سارٹ آؤٹ تھیندے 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 اے رقبے خارج تھی ڳئے۔ جی۔ ساݙے نال کال تے کوئی دوست ہن پئے، انہاں کول پچھ کے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہیلو۔ السلام علیکم۔ میرے خیال نیٹ دا کوئی مسئلہ ہے تے کال ڈراپ تھی ڳئی۔ او سارٹ آؤٹ تھیندے تھیندے انہاں دا جیڑھا ہے او خارج تھی ڳئے۔ خارج تھیوݨ توں بعد انہاں تے عمل درآمد وی شروع تھی ڳئے، لیکن کتھائیں کتھائیں سیاسی رکاوٹاں ہن پئیاں حالی، او اخراج دے باوجود وی عمل درآمد نہیں تھیندا پیا۔ جی۔ انہاں تے عمل درآمد تھی ونڄے تے ساݙے کول اے رقبہ وی اویلیبل ہوسی سرکار واسطے۔ کال تے سہی، ݙیکھو ولا کوشش کرینے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام ملک صاحب، ملک فیض بھلر صاحب۔ جی، بہت جی۔ تہاݙی مہربانی جناب، تساں میکوں جوائن کیتا ہے۔ سئیں، مہربانی سئیں۔ جی، جی، ملک صاحب۔ ملک صاحب، اے ہک خبر جیڑھی سݨدے پئے ہیں۔ جی۔ کلیم اللہ گاݙی صاحب دا تبادلہ ساݙے ڈسٹرکٹ توں تھی ڳئے یا ڈویژن ہی تبدیل تھی ڳئے؟ نہیں، ساکوں تاں اے پتہ لڳے کہ بھئی ساݙے ڈسٹرکٹ ہی تبادلہ تھیا ہے، ڈی جی خان۔ چلو، اللہ انہاں کوں خوش رکھے، لیکن میݙی اشو بھائی ڳالھ ہوئی ہے، روزانہ تھیندی ہے کسے موضوع تے، جی۔ اڳلے موضوع تے۔ انہاں آکھیا جی باقاعدہ اعظم سیشن جج صاحب آندے پئے نے، ڈی پی او صاحب آندے پئے نے کروڑ، تے جی۔ مسجد اساں انشاءاللہ بݨا ݙتی ہے تقریباً، جی۔ کارپٹ وچھیندے پئے ہیں اڄ۔ جی۔ تے اڄ میݙی ڳالھ ہوئی، چنڳی لمبی چوڑی ڳالھ ہوئی ہے۔ جی۔ ساݙا تاں چوک اعظم واسطے گھن آوݨا چاہندے ہاں۔ ڈی پی او صاحب کوں ریکویسٹ ہے، لیکن ہݨ تاں ویندے پئے۔ چلو اللہ انہاں کوں خوش رکھے، انہاں دے اتھے ہی ایویں کامیاب ہوسن جی، انشاءاللہ۔ نقوی صاحب، بالکل، او ساکوں تاں ذرائع توں پتہ لڳدا پئے، تے غیر مصدقہ خبر ہے، ذرائع توں ساکوں معلوم تھیندا پئے، لیکن اساں ایہا ڳالھ کریندے ٻیٹھے کہ ساکوں اچھا افسر جیڑھا ساݙے ضلع چ آ ونڄے تاں ساکوں چنڳا نہیں لڳدا، حالانکہ اچھے افسراں دی شمار ہے انہاں دا، اور لوگاں دی ہمیشہ ہی فلاح بہبود واسطے ݙینہہ رات کوشش کریندے۔ جی ہاں، کلیم اللہ گاݙی صاحب نے جناب، ہک دفعہ اساں پہلے زبردستی گھن آئے سے باجوہ صاحب ڈی پی او۔ جی۔ تن دفعہ کروڑ، تن دفعہ کوٹ سلطان، ہک دفعہ چوبارے، دو دفعہ چوک اعظم، اتنی انہاں نے سروس کیتی ہے، سارے ایس ایچ او رہے۔ جی۔ ہر جگہ تے ایس ایچ او رہے اور باقی لوہا منوایا۔ اڄ پنج، جی۔ پنج گڈیاں، جی۔ ٹریفک کوں، اور جیڑھا اتھے بلاکنگ تھئی ہے چوک اعظم تے، کوئی کنٹرول نہیں کر سکیا۔ دو ٹریفک آلیاں، ایلیٹ فورس، سٹی سروس دے دو ڈالے، پنج ڈالے ہن تے، جی۔ کنٹرول نہیں کر سکے۔ ہک کلیم اللہ گاݙی سب پر بھاری۔ جی۔ انہاں دا کم ٻولدا ہئی، اللہ انہاں کوں خوش رکھے۔ انہاں دی والدہ دی دعا ہے انہاں واسطے۔ لیکن اس بندے پچھے نہیں مڑ کے دیکھیا۔ جی۔ اس بندے نے اڳے ویکھیا۔ جی، جی، انہیں، صحیح۔ اے نہیں سوچیا کہ میکوں کوئی شاباش ݙیوے۔ جی۔ اڄ میں بہت تحریر وی انہاں واسطے لکھی، انہاں اے نہیں سوچیا کدی کہ میکوں شاباش ملے۔ جی۔ شاباش ملدی ہے، ڈی پی او صاحب کول میں ڳیا، جی۔ بائی the وے۔ جی۔ او نکلدے پئے نا، ڈی ایس پی صاحب وی ہن کروڑ دے، میں کہا سر، اے، جی۔ کلیم اللہ گاݙی ساکوں ݙیو۔ جی۔ تے ساکوں چوک اعظم تے ٻہوں ضرورت ہے۔ جی۔ بہت تعفن زدہ ہو ڳیا ہے، ریڑھیاں سڑکاں تے ہن، روڈ کلوز ہو ڳئے ہن، اور میرا اے مین ایشو ہے۔ جی۔ تے انہاں آکھیا، یار، ہک کلیم اللہ گاݙی میں کینکوں ݙیواں؟ جی۔ تے ساݙے ندیم عباس ڈی پی او صاحب آکھیا، تے بڑی ڳالھ ہے جناب، پورا ضلع جیڑھا ہر تھانہ اوکوں منگدا ہے۔ جی، بالکل۔ آخر اوندے وچ صرف کیا ہے؟ اے مثال ہے باقی پولیس واسطے بھی کہ ساری پولیس کوں ایویں تھیوݨا چاہیدا ہے۔ جی، بالکل ایویں تھیوݨا چاہیدا ہے۔ جیویں اپݨا نقوی صاحب، اوندے واسطے ہر تھاݨے دے لوگ اے آہدن کہ ساݙے علاقے چ آوے، ساݙے علاقے دے تھاݨے چ آوے، ایویں ہر پولیس افسر کوں بݨنا چاہیدا ہے۔ توقع اے رکھوں اساں۔ ساݙی جناب انکروچمنٹ دا خاتمہ انہیں کیتا، کیمرے سارے ایکٹیو کرائے، چوریاں ختم ہو ڳئیاں، ڈکیتیاں ختم ہو ڳئیاں سی۔ اوندے کول بس ایسا فنڈ سی، میں اوندے نال آناں، راتی وی دنے وی میں اوندے نال ہوناں۔ جی، جی، اچھا کردے ہو۔ چلو، نقوی صاحب، بڑی مہربانی، تساں پروگرام اڄ دا ساتھ جوائن کیتے۔ ظفر نقوی صاحب دی بڑی مہربانی۔ اے ݙساں، ݙیکھو کہ اگر ہک اچھا کم، جی، بالکل۔ سرکار دا ملازم کریندا پئے، اوکوں عوامی حمایت۔ عوامی حمایت۔ اگر اساں اے آکھسوں کہ ساݙے جیڑھے لیڈران ہن پئے، منتخب نمائندے ہن پئے، جی، اگر او وی ایویں جیڑھا کریسن تاں لوگ محبت کرݨ پئے۔ ممکن ہی نہیں کہ انہاں کوں کوئی ولا دوبارہ شکست مل سڳے۔ ہاں، شکست مل سڳے۔ ممکن ہے۔ ناقابل شکست ہوسن۔ جی، جی، بالکل ایویں، لیکن ݙیکھ انہاں کوں ایندی تقلید کرݨی چاہیدی ہے کہ ہک کوئی جیڑھے تھاݨے لڳے، اوندی رائے عامہ اوندے نال، ملک صاحب، عوامی حمایت کوں حاصل رہے۔ جی، عوامی نمائندے دے حوالے نال میں تھوڑی جی ڳالھ کیتی ویساں۔ ساݙے عوامی نمائندے دی تے اے پوزیشن ہے، 2.5 سال گزر ڳئے حکومت کوں بݨے ہوئے۔ جی۔ تے لیے دے جیڑھے چھوٹیاں موٹیاں جیڑھیاں سڑکاں ہن، جیڑھیاں 10 سال پہلے توں ترٹیاں پیاں ہن، او اونویں دے اونویں پئین۔ اگر اے ڳالھ اے آکھن کہ سابقہ حکومت جیویں سڑکاں نہ ٹٹیاں پیاں، تاں چلو امید تاں اے لوکاں رکھی، تبدیلی تاں تاں گھن آئے نا۔ چلو انہاں کوں تاں چھوڑو، بھئی نویں جو آ ڳئے تاں انہاں تاں 2.5 سالاں اچ کجھ نہ کیتا، انہاں تاں صرف فوٹو چھکوائے۔ یا وݙیرہ شاہی جتھاں ڈیرے ہن، اتھاں ونڄ کے ٻیٹھے چارپائیاں تے اور نال فوٹو سیشن کرائے نے، یا انہاں کوں کوئی سولنگ ضرورت ہے، یا انہاں کوں کوئی تھݙے آنے ہیں سیر و تفریح کرݨ واسطے، تو انہاں کوں سڑکاں بݨوا ݙتے نے۔ باقی عوام دی سہولت واسطے جیڑھے سڑکیں او تاں کائنی بݨیاں۔ سابقہ سسٹم ہی رہ ڳئے۔ او تاں اونویں اونویں کھڑے۔ ملک جیڑھا بجٹ ہے، انہاں کوں جیڑھا تھوڑا بہت ہݨ ہی ملا ہے، تاں روایات نہیں بدلیاں۔ جی۔ اصل چاہندے سے کہ روایات بدلن، جیڑھے پسماندہ علاقے رہ ڳئے ہیں، انہاں کوں ڈیولپ کرن، یا جتھاں مرمت دی ضرورت ہے، ٹائم ٹو ٹائم نہیں تھئی، او مرمت تھیوے۔ لیکن اتھاں وی روایت اوہا رہ ڳئی ہے، پسند ناپسند، بھئی میݙے حلقے جتھاں ووٹ ملا ہے تاں ٹھیک ہے، اتھاں کم کراؤ، جیڑھے حلقے نہیں ملا، او اونویں اگنور رہ ونڄے۔ اچھا ملک صاحب، ڳالھ کریندے پئے سے 820 کنال، جی، خارج تھئی پئی، عمل درآمد نہیں۔ عمل درآمد ہݨ کئی بندے جیڑھے او عدالت عظمیٰ یا اعلیٰ عدالت دی سدھ چلے ڳئے۔ لیکن اگر تساں ایہو ساݙا جیڑھا ریونیو کمپوننٹ ہے، جی۔ ڈپٹی کمشنر صاحب فوری طور تے اوندے تے عمل درآمد کراوݨ واسطے وی اگر تحرک کرن نا، جی ہاں، جوان مردی نال، ہمت نال، تے کیساں کوں جلدی جلدی نپٹایا ونڄے۔ اوں ویلے اخراج کراون، جی، ٻہہ کے، جی۔ تے اڳلے ݙینہہ اینٹی کرپشن دے حوالے کرن، جی۔ ہاں بھئی اے رقبہ سرکار دا ہو ڳئے، او ونڄ کے واگزاری تے چلے ونڄن۔ تاں اے ممکن نہیں کہ انہاں کولوں رہ سڳے، سٹیٹ کول بڑی اتھارٹی ہوندی ہے اور بڑی پاور ہوندی ہے، اوندا استعمال کرن تاں ساݙا اے رقبہ وی واپس آ سڳدے۔ آ سڳدے۔ اور اے ماشاءاللہ 820 کنال اے ممکن ہے کہ ساݙے ڈپٹی کمشنر صاحب سݨدے ٻیٹھے ہوسن، جی۔ اور او ضرور ایندے تے عمل درآمد کرویسن۔ اچھا ملک صاحب، میں کجھ ڳالھ کریساں، سکولاں دے وچ نا ہک کمیٹی بݨی ہوئی ہے، کونسل۔ جی، جیکوں آکھن۔ جی، سکول کونسل دا مقصد اے ہے، انہاں بݨایا ہے چار پنج بندے تے، بھئی اگر اوندے چ کوئی سکول دی نویں شے بݨدی ہے، کوئی درخت ویچے ویندن، جی۔ کوئی کتاباں گھدیاں ویندن، کوئی سامان فروخت کیتا ویندے، جی۔ تاں انہاں دی مقصد اے ہے کہ بھئی مشاورت دے نال۔ ہاں۔ تے او جیڑھی کمیٹی ایں ڳالھ بݨائی ڳئی ہے کہ جیڑھی اے کمیٹی ہے، اے ڈنڈی نہ مریسن تے صاف ستھرا سامان اگر گھنسن، صاف ستھرا ہوسی۔ جی، جی۔ اگر کوئی شے اگر اتھوں سکول دی درخت وغیرہ وکسن تاں او وی پوری قیمت تے اور اوندے جیڑھے فنڈ ہوسن، او ایویں خرد برد نہ تھیسن۔ تے تساں ایندے بارے کیا آکھسو کہ واقعی اے جیڑھے بݨائے ڳئے ہن، جی۔ سامان ستھرا آندا پئے یا اڳے کوئی کم پچھے ہیں؟ سکول کونسلاں دا بنیادی مقصد تاں اوہو ہے جیڑھا تساں ݙسیا ہے، میں اوکوں دہراوݨا نہیں چاہندا۔ جی۔ ہݨ تاں انہاں دی ذمہ داری مزید ودھ ڳئی کہ ساݙے کولوں 78,000 ٻال ٻاہر ہے۔ اچھا۔ اور پنجاب وچ 4 لکھ ٻال جیڑھا ہے، ایں کرونا دی نذر تھی کے او سکولاں چ واپس ہی نہیں آیا۔ اچھا۔ ہݨ تاں او اے کرن ہا کہ بھڄ دھرک کر کے تے انہاں ٻالاں کوں واپس سکولاں چ گھن آون تاکہ او تعلیم دی لائن which دوبارہ آون اور اپݨا علم دا سلسلہ منقطع جاری رکھن۔ جاری رکھن۔ سکول کونسل دا ٻیا اے ڈیوٹی ہوندی ہے کہ سکول وچ جیڑھی کوئی خریداری تھیندی ہے نا، او اوندے واسطے۔ ہݨ اڄ کل اے تھی ہے کہ تمام ایسا مٹیریل او خرید کریندن جیڑھا بالکل مارکیٹ وچ کنڈم تھی ڳیا ہوندا ہے۔ جی۔ کمپیوٹر جنہاں دے او ڈیٹیں گزر ڳیاں ہوندن یا ایکسپائر ہوندن یا او جیڑھا نواں سیٹ آ چکا ہوندا ہے۔ صحیح۔ او خریداری کریندن چا، لیب کٹس اوہے جیہاں گھندن چا، ایویں ہی ہوش ربا قیمتاں تھیاں کھڑے وے کتاباں اور کاپیاں دیاں۔ اچھا۔ اس واسطے سکول کونسلاں کوں چاہیدا ہے کہ او اپݨے آپ کوں بڑا بہتر فعال کرݨ واسطے یا اپݨا جیڑھی انہاں دی ڈیوٹی لائی ڳئی ہے، اوں ڈیوٹی کوں پورا کرݨ واسطے سکول دے ہیڈ ماسٹر صاحبان اور اساتذہ نال مل کے، والدین نال مل کے، او بہتر توں بہتر، بھاویں کم چی خریداری کرن اپݨے اوں بجٹ وچ، لیکن او بہتر کرن جیڑھی اچھی نظر آوے، دیرپا ہووے، کجھ ٹائم ٻالاں دے او کمیں آوے۔ کمیں آوے۔ اور او ٹیکنالوجی گھنن، بھاویں سائنس لیب کوں بہتر کرن، کمپیوٹر لیب کوں بہتر کرن، سکول دی رینوویشن کرواون تاں او بہتر ہووے جیڑھی نظر آوے۔ یا اگر کوئی پارشلی چیز فروخت، جیویں تساں درخت کریندن، جی۔ تاں اوکوں طریقہ کار دے مطابق جیڑھا ہے کیتا ونڄے اور او شفافیت وی ہووے، میرٹ وی ہووے، اے چیزاں تاں اوں کمیٹی دا ناں بحال تھیسی، اچھا لڳسی۔ جی۔ اچھا ملک صاحب، میں ڳالھ کریساں کوئی تھوڑی جی نا، وچوں کئی دی سبزیاں جیڑھے نا وت کوئی صحیح ریٹ تے ول آئیاں ہن۔ جی۔ لیکن وت سبزیاں وی اپݨا جیڑھا نا پر جیڑھے نا او کھول گھدن تے نال ہی اٹے دی دھاڑ دھاڑ ہے، اٹا وی نایاب تھیندا ویندے۔ جی۔ تساں ذرا ایندے بارے وضاحت کریسو، حالانکہ سبزیاں وت کیوں جیڑھے نا مہنگیاں تھیندیاں پئن؟ ماہ صیام ساݙے کولوں کم از کم 2 مہینے دیر ہے۔ جی۔ کم و بیش 2 مہینے توں گھٹ۔ لیکن ساݙا جیڑھا ذخیرہ اندوز ہے، او ہݨے نال سرگرم تھی ڳیا ہے۔ جی۔ تساں سبزیاں تاں چھوڑو، فروٹ، مصالحہ جات، دالاں، چینی، آلو، بیسن، اے چیزاں ہݨے نال او دور دور اپݨے اپݨے جگہ تے رکھݨ پئے ڳئے کہ میݙا اے جیڑھا نا مہینہ سیزن آسی، جی، جی۔ میں اوندے واسطے ہݨ تیار تھی ونڄاں، کیونکہ حکومت دے مجسٹریٹ تھوڑے ٻہوں متحرک تھی ویندن۔ اڄ ہی انہاں نے 11,000 کوئی جرمانہ کیتے ترے بندیاں۔ تے ایویں او شروع تھی ویندن۔ ایں توں بچݨ واسطے کہ حکومت مارکیٹ وچ مطلب کوئی سہولت نال بہتر پیسے ݙیوݨ لڳ ونڄے، اساں اپݨا کم اے ݙکھا گھنوں۔ لیکن جیڑھے ہݨ تساں سبزیاں دا ذکر کیتے، سبزیاں دا، اے ہݨ پچھلے ݙینہہ میٹنگ جیڑھی تھئی، اوندے تھوڑا جیہاں رد و بدل تھئے ریٹاں دا۔ او سبزیاں تاں کجھ تھوڑا جیہاں اڳاں ڳئین۔ ادروائز اساں خوش نصیب ہیں، ساݙا ضلع چونکہ زرعی ہے، ساݙے کول سبزی وی کافی تھی ویندی ہے، جیڑھی کہ اگر ٻاہر جیڑھی نہیں ویندی پئی ہوندی، اوں ویلے تاں اتھاں بالکل نارمل جیہے ریٹ دے اتے میسر ہوندی ہے۔ جݙݨ کݙاں ٻاہر زیادہ چلی ویندی ہے، تݙاں کوئی تھوڑا بہت کمی بیشی تھیندی ہے۔ لیکن ول وی ساݙا ذخیرہ اندوز ہݨ ہی اکھیں کھول کے ٻیٹھا ہوندے کہ میں کیڑھلے انہاں دی جیب کڈھ گھناں صارف دی۔ اور صارف پہلے تھوڑا غریب تھیا پئے کرونے دی وجہ توں، ایں وبا توں، جیویں پوری دنیا دے وچ آئے، ایویں ہر ایں طبقات دے اتے اثر پئے، اوں دے نال نال ساݙے ضلع اچ پئے۔ تاں او پہلے ایہو ہے، لیکن ایں سبزی دے آئٹم کوں مزید سستا کیتا ونڄے، ایں واسطے جیڑھی مارکیٹ کمیٹی ہے پئی، پہلے تاں بند تھی ڳئی، لیکن اوندا دوبارہ سٹے تھی ڳئی ہے اور او دوبارہ جیڑھے فعال ہن پیاں حالی۔ انہاں کوں چاہیدے کہ او ولا وت اپݨے آپ کوں، ایں توں پہلے کہ انہاں کوں کڈھ ݙتا ونڄے، او اپݨے آپ کوں اپݨا کم ݙکھا کے مزید بہتر تھی ونڄے۔ تاں میرے خیال وچ او صارف واسطے سود مند ثابت تھیسن۔ جی۔ ملک صاحب، ایندے نال ہی پروگرام اڄ دا ساݙا ویلا مکدا پئے تے سڄݨاں کولوں اجازت ہی منگدے ہیں۔ تے اڄ دے موضوع گفتگو وچ ساݙے نال جیڑھی اساں گفتگو کیتی ہے، جیڑھے دوست ہن انہاں دے بے حد اساں مشکور ہیں۔ تاں اساں امید کریندے ہیں ہک تاں ٹریفک پولیس دے حوالے نال چوک اعظم تے ضرور ڈی ایس پی توجہ کریسی، ݙوجھا او جیڑھا چور ہے اوندی وی صحیح تحقیقات کریسن، اگر او گنہگار ہے تاں اوکوں سزا ݙتی ونڄے، بھاویں اوندا عزیز کہیں ڈی پی او کولوں ہے تے بھاویں کہیں آئی جی کولوں ہے تے بھاویں کہیں وزیر کولوں ہے یا کہیں مشیر کولوں ہے۔ تاں ایندے نال ہی جیڑھا ہے اپݨا رقبہ ہے 820 کنال دے حوالے نال، ایندے وی امید ہے کہ جلد جیڑھا ہے فیصلے تھی چکے ہن تے عمل درآمد تھی کے اے رقبہ وی انہاں قبضہ مافیا دے چنگل وچوں نکل آسی۔ تے انہاں دے نال ہی ٻئیاں جیڑھیاں ڳالھیں کیتیاں تے کہیں دوست دی دل آزاری تھئی ہووے تے اساں معذرت خواہ ہیں۔ تے نال ہی اساں ہݨ نعرہ مریندے ہیں تے دوستاں کولوں تے سڄݨاں کولوں پئے چاہندے ہیں، گھندے ہیں اجازت۔ تے پاکستان زندہ آباد، پاک فوج زندہ آباد۔